ओकर कदर रोगवा है जो ओकर कदर रोगवा है जो छदकी नजर रो पहजे जो वरिशाल किस्मत آپ تمام وٹ مہمان آیا او اج بدھی چھد پو نبتا دے ہن پچھے جو بولڑیو اج بدھی چھد پو نبتا دے ہن پچھے جو بولڑیو لا مدا پچھو لوے لاہو سوارا نکو او مٹا وقت نہ آئے زندگی قیمتی آ موت متھو بھریو بیٹھو اج سبحانے روانہ کی تھن واری آ پنجے ہاتھ دی تیاری کر مان مجر پیا اکڑا ویا جا وجن تے تیار او مٹا جو نمبر پہ جان اچن وارو آ دنیا سدائی ٹکن دی جائے نہ تیاری کر پے آ تو تجی تیاری کر عمل صالح